نادي تشيلسي أنهى الحلقة الأخيرة من مسلسل قادمون يا أوروبا، ورسميا كريستيانو رونالدو سيلعب أول مباراة في كأس العالم. بهذا الخبر الأسطوري جمهور رونالدو طالب فزعتكم، اشتركوا في القناة. الفيفا تقبل طلب البرتغال بإلغاء إيقاف رونالدو 3 مباريات على التوالي، وتم إيقافه مباراة واحدة فقط التي تم لعبها أمام إرمينيا، وبذلك كريستيانو رونالدو سيلعب أول مباراة في كأس العالم. نادي تشيلسي مسح كرامة برشلونة، أهان برشلونة، دمر برشلونة، ولن تفوز في ملعبك إلى أن يزورك برشلونة، قاعدة ذهبية. وأراوخو يهدد رقم راموس بأكثر لاعب حصولا على البطاقة الحمراء. حال جمهور برشلونة الآن. ما هو اللي نغزك؟ ما هو اللي نغزك امس؟ ما هو اللي نغزك؟ ما هو انت؟ والله لو القاك يوم القيامه، يوم القيامه لو القاك لو بصل يوم القيامه في المحشر، الناس كل واحد نفسي نفسي، وانا جالس ادور لك، جالس ادور لك يا اخي.